توجہ 24 گھنٹے یو سٹوڈنٹ پب جی کا لاسٹ ٹیکس تچرا سیرا رگے دا مزغو پٹاو شو مرش خورم جاڑی مورم جاڑی دا خور دا مور انٹرویو پ سوشل میڈیا پر تا تو بو باسا دے دی پب جی پر توجہ مشمان ختم نو ماتا اگ ورزم یاد دا تا دسمبر اگ میاش ماتا یاد دا دسمبر دا سٹیج جوړ دی علماء دی مشمان دا اتو کالو دا لسو کالو کم مشمان تا ماتا خیا دا اما شمانو غاله کی هار اچولی توجه غاله کی هار اچولی حفظ القران سند ورته ملو دی تحفه هدی قران ملو دی سٹیج جوړ دی علما خطیبان دی مشایخ دی اولیاء دی پیران بزرگان راغلی دی یو مور هار راغست دی دا دروازه کونډه کی رازوړن کړي کله دن نزی کله بار زی کله دن نزی کله بار زی یو کس تیری دی اتی اما جی مور بیبی دن نبار ولی کیږي کور کی نه کنه وی الت مدرسه پروگرام شروع دی ختم القران دی زما بچی دا قران حافظ شو تو دا حافظ سے مور شم تو دا قاری سے مور شم ربا زما بچی قران یاد کر اس پر بچی می راضی حافظ سے برازی مبارکی پور کم اگر کہ ہر بہت تا چم زانت بیران اس دیکھم پیار محبت بہت سر کم دس شو دماکہ اشوا پتنش دکم بدبخت سپیری بچی دماکہ کی وال وطو چلک سات تیر شا اگر دا قرآن حافظ ٹکڑی ٹکڑی پا وینو کی لک پت مور تراول شا موری اگستان حافظ سیب شہید شا حافظ سیب شہید شا تا دا باجو کورسو نا شروع کرو خیبر پختنخوا کی پچار صدہ کی توجہ ستاسو دا حافظان دا نپرت تی علمانو نے نپرتی تبلیغیانو پیرانو مجاہدینو نپرتی ڈمانو سرم میندہ گلوکاران پنکاران اداکاران سرم میندہ تاوی حفیظان ختم شون آلتم حفیظان شہیدان شون ستر حفیظانو سم رو کم جنگو ستر حفیظان شہیدان شون دلتم حفیظان شہیدان شون زماوی پاکو المدارس چی کلن جوڑ شوی اغا وقت نوالے 2021 بوری زماوی پاکو المدارس ملتان 10 لاکھ نا زیاد دا قرآن حفیظان امت مسلمت ورکڑی دی ہر بچہ میرا ہر بچہ میرا ابو بکر سیدی کوئی حفیظان شہیدان شل قرآن راجمک کل چی قرآن راجمک عثمان غنی راجمک قرآن دا اللہ کلامو کتابی شکل کی امت صحابہ ورکا عظمت صحابہ چاورکا امت دا کتاب پر شکل کی قرآن چاورکا وہ ایک انا چاورکا چاورکا نازل پا عربستان کیوں شو آواز لہجہ مصر تا ملو شو تحریر یہ پا استنبول کیوں شو اور دا قرآن اشاعت و خوردن پا برصغیر پاک و ہند کیوں دا انتخاب دی نن دا جمع ورز دا پاکستان چی ازادی دا 14 اگست 1947 دویشتم رمضان شپوا لیلت القدر شپوا پاکستان چی وجود کی رات اتفاقی خبر نہیں دی کاری سے دا دشپی انتخاب پاکستان دا پار زمان رب کر 27 رمضان کی شب سبا چی رناشوا دا جمعی ورز و جمعت المبارک و پاکستان ازاد شو جمعت المبارک لو دا رمضان مبارک آخری جمعت الوداوا دا سو خبری برا ندی دا اتفاقی خبری ندی توجہ پا کم خطہ و پا کم زی چھ دا پروگرام ہو شو دا زی دا چا دی دا چا دی دا دی کاشپ ہو دا با انشاءاللہ مدرسی اللہ تعالی انتظام برابری خبر دا قرآن و دا صحابہ و دا عظمت دا انشاءاللہ بلازم کی دی پوکی ورک دارو سزیہ ندی برحال دا انتخاب شوی دکنی آغازی بری دا جلسہ کڑی وا دا سخبری برا ندی یاری گرا پسولی لاستے گا کبرتا چاوڑی ندی کبرتا یو سدنر بچیا